سلام و درود و درہبات گلیں راج۔ مرچی تمپ ءِ موسم، مرچیگیں روچ ءِ تمپ ءِ موسم سک زیبدار و سک وش انت و جمبریں۔ اور دوشی انچو حال انت کہ کسانیں ہورے ہم تمپ ءِ بازار ءَ بوتگ۔ باقی دمکاں دازنا اور ملانٹ گومازی اے علاقاں نہ بوتگ، بلے تمپ ءَ دوشی ہور بوتگ۔ اور مرچی ما شمارا کمکے نظارگ پیش داشت تمپ ءِ مرچیگیں روچ ءِ، اور ہر کجا وتی خیال ءَ بدارے گوں انشاءاللہ۔ ما مرچی بلکیں ودار ہمیش انت کہ ما برویں مرچی تربت ءَ، تربت ءَ اگاں ما شتیں گڑا کسانیں ویلوگے ہم شمئے واسطہ جوڑ کنیں۔ اور مئے چینل ءَ سبسکرائب اور لائک اور کمنٹ اور شیئر بکنے۔ منتوار۔ شمئے کستر ولید داؤد۔ السلام علیکم گلیں راج، مرچی شمارا وش اتک کنیں چہ تمپ ہوٹل ءَ۔ اور مئے ناشتہ جاگہ ایں۔ امام جان تو وش ئے؟ الحمدللہ، خیر تے، تئی طبیعت نازک وش ئے گل جان؟ شکر ہے۔ چلیے وش خیر ہے۔ اللہ وش بکا ترا۔ بارے عالم دے کہ دوشی تمپ ہور تا۔ ہور تا، بوتا جمبر چو کمو انکو۔ اچھا۔ ظاہری کو۔ اچھا، ظاہری کو۔ او کمو ترمپی جت، ما کو کنوں بلکہ اللہ تعالیٰ مارا دا۔ دا، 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 دا۔ سمجھے؟ اللہ تعالیٰ مارا دا، اللہ خیر کا۔ فیصلہ رم کا۔ رم کو، اے بولے کمو کے چو وشتری وشترا موسم آ، کمو چو نارمل ترے کمو چو۔ بس، بس۔ دیگہ تو طبیعت وش ایں؟ الحمدللہ، شکر گزار۔ او شوکا جانو نشتا۔ شوکا۔ کل براس نشتا۔ ما جنال ادرا۔ ہاں۔ او جمیل نانا پتگائیں۔ اچھا۔ مردمان ناشتہ دیا گائیں۔ ناشتہ ہی۔ او فدا محمد بار والا۔ ہاں، ہاں۔ او نشتا۔ او جواب دیا گائیں۔ کل واجکارا ما سلام پیش کنے کہ مئے دیوان نشتا ہوٹل تہا۔ ما بیس باز دیا یعنی۔ ہمیں گپائیں۔ توبہ، توبہ۔ بس، بس، مہربانی، مہربانی۔ شکر گزار۔